مکران بلوچستان ءِ ساہ انت و کیچ مکران ءِ دل انت و کیچ ءَ را بلوچستان ءِ دود و ربیدگی بنزہ ہم گوشنت۔ بیائے شمارا کیچ تربت ءِ انچیں بے مٹ و بے دروریں جاہی ءَ براں کہ شمئے دل وش بیت۔ تربت شہر ءِ دلبند ءَ یک زردرنگیں ماڑی یے مک انت کہ کیچ میوزیم و کلچر کمپلیکس ءِ نام ءَ زانگ بیت۔ ہستیں وہد ءَ ایشی ءِ جاور نگیگ انت، بلے اے نگیگیں جاوراں ہم اودا میوزیم و آرکیالوجی، لائبریری و کلچر ءِ محکمہ کار کنگ ءَ انت۔ مردمانی ذمہ واری جوڑ بیت کہ آ کیچ میوزیم و کلچر کمپلیکس ءِ خیال ءَ بداراں، اود ءِ تر و تاب ءَ برونت و اود ءِ آسراتیاں چہ فائدگ چست بکننت۔ سائنسی پٹ و پول ءَ رند کیچ ءِ ہند ءِ درتکگیں تاریخ 6 ءَ چہ 8000 سال انت۔ کیچ ءِ آثار قدیمہ ءِ جاگہ لہتے ناسرپدیں مردماں جتگ انت و سامان درآمدانی کرا بہا کتگ انت۔ میوزیم ہمے قیمتی ئیں سامانانی بچارینگ ءِ واستہ پچ کنگ بوتگ۔ وتی راجدپتر و دودمان ءِ رکینگ ءَ کیچ میوزیم ءِ کمک ءَ بکن ات۔ ہمے زوتاں کیچ آرٹس کونسل ءِ یک ٹولی ءَ میوزیم و کلچر کمپلیکس ءِ تر و تاب کت۔ وفد ءِ تہا نامداریں ازمکار حفیظ لال، مختار غلام، طارق سید، طاہر حسن، خالد موسم، زاہد زامر و ایدگہ نامداریں ازمکار ہوار اتاں۔ آہاں اسسٹنٹ ڈائریکٹر ایاز ہاشم بزنجو بلوچ ءَ گوں گند و نند کت۔ آہاں میوزیم و آرٹ ءِ کلاس، ہارمونیم و دمبورگ ءِ کلاس، لائبریری و دیوال ءِ سر ءِ دلکشیں پینٹنگ چارت و ساڑاتاں۔ میوزیم و آرکیالوجی قومانی راجدپتر ءِ تہا مزنیں کردے پیلو کنت۔ کیچ ءِ آثار قدیمہ باز ارزشت دار انت و کساس 8000 سال کوہن انت۔ آرکیالوجی و کلچر کمپلیکس ءِ بابت ءَ اسسٹنٹ ڈائریکٹر ءَ کیچ آرٹس کونسل ءِ میڈیا ءِ ٹیم ءَ گوں تران کت۔ کیچ کلچر کمپلیکس یک نوکیں ادارہ جوڑ بوتا و اے الما یک تاریخی ادارہ بوگا ایں۔ اے ادارہ توکا مئے کرا سئے شعبہ آثار قدیمہ و لائبریری و کلچر ہستاں۔ آثار قدیمہ کہ کیچ ءِ یک سکیں کوہنیں آثار قدیمہ ہستیں، 6 ءَ چہ 8000 سال کوہنیں۔ آئی ءِ دیمروی ءِ واستہ آئی بلاہیں کردے رولے ادا کن۔ لائبریری مئے گونڈوانی وانگ ءِ و فیوچر ءِ حوالہ ءَ یک سکیں شریں جوانیں رولے ادا کنت و آئی ءَ چہ علاوہ کلچر سینٹر کہ مئے ہستیں، آ ہم فنکشنل ایں و آئی ءِ تہا آرٹ وانینگ بوگا ایں، آرٹ ءِ کلاس، پینٹنگ ءِ و ایشی ءَ چہ ابید میوزک ءِ کلاس کہ میوزک ءِ تہا مئے کلاسیکل میوزک، خصوصاً دمبورگ، سروز و نل ایشی توکا وانینگ بوگا ایں ادا۔ و ایشاں چہ علاوہ آرٹ ءِ ہر تک و پہنات کہ آئی توکا ایکٹنگ ایں، آئی توکا دستکاری ایں، آئی توکا کرافٹ ایں، فلمنگ ایں، ویڈیوگرافی ایں، او ہرچی دگہ آرٹ ءِ شعبہ ہستاں، رائٹنگ ایں، اسکرپٹ رائٹنگ ایں، ڈرامہ نگاری ایں، ڈرامہ جوڑ کنگ ایں، درسنانی پوزیشن و پوسٹانی واسطہ ادا گنجائش ہستیں و آ ہرچی کہ پوسٹ و اے شعبانی کہ من نام گیت، اے درا ادا وانینگ باں، اے سرکاری سطح وانینگ باں۔ و انو میوزک سرکاری سطح ادا بلوچستان توکا اولی رندیں تیوگیں بلوچستان تہا کہ سرکاری سطح میوزک ادا وانینگ بوگا ایں۔ و آرٹ کوئٹہ ءَ چہ رند دومی ڈسٹرکٹ ایں کیچ و تربت کہ ادا آرٹ بزاں کہ پینٹنگ سرکاری سطح وانینگ بوگا ایں و سرٹیفکیٹ ءِ گوما۔ تو اے ادارہ یک جوانیں اپرچونیٹی، جوانیں چانس، جوانیں موقع دنت ادے گونڈوانا، ادے وانندہانا، ادے علم دوستانا کہ آ بیاہاں کلچر کمپلیکس ءَ لائبریری ءَ جوائن بکناں، بواناں، آرٹ و میوزک ءِ کلاساں جوائن بکناں و ایشی ءَ چہ گیشاں چہ گیش فائدہ چست بکناں۔ علم حاصل کنگ ہر مرد و جنین آدمے سرا فرض ایں۔ تو ہمے درگتا کیچ کلچر کمپلیکس توکا جنین آدمانی واسطہ ہم ہمیچ موقع ہستیں، انچو کہ مردیں آدمان میلانا موقع دیگ بوتا، ایشانی توکا آرٹ و پینٹنگ توکا فیمیل کلاس جتائیں ہستیں، آ اسٹارٹ بوتا و لائبریری توکا فیمیلانی واسطہ یک جتائیں سیکشنے جوڑ بوتا کہ اودا آ اتک کناں و ونت کناں و آنی اسٹاف ہم فیمیلے۔ تو اے موقع چی فائدہ چست بکنے و کلچر سینٹر بیائے و بوانے۔ میوزیم ءِ چارگ ءَ رند کیچ آرٹس کونسل ءِ وفد ءَ ساز و زیمل ءِ نامداریں استاد، استاد شوکت مراد ءِ کلاس وزٹ کت۔ استاد شوکت مراد کساس 37 سال انت کہ ساز و زیمل ءِ پڑا گوں ہمگرنچیں و ساز و زیمل وانینگا انت۔ ہستیں وہدا بلوچی ساز و زیمل ءِ استادانی تہا مستریں و تجربہ کارتریں استادیں۔ استاد شوکت مراد ءَ سرکاری نوکری نیست، بس وتی شاگردانی فیسانی سرا وہد گوازینگا انت۔ اے الما یک گرانیں و زہریں راستی یے کہ مئے استاد چچو ناگیگاں۔ سرکارا گوں دزبندی انت کہ زوت شوکت مراد ءَ میوزک استاد ءِ پوسٹا بدنت و ماہر و تجربہ کاریں استادانی کمکا بکنت۔ کیچ آرٹس کونسل ءِ ٹیما استاد شوکت مراد ءَ گوں گند و نند کت، استاد ءِ شاگرد چارتاں و استاد شوکت مراد ءَ آرٹس کونسل ءِ میڈیا ٹیم ءَ گوں تران کت۔ ہاں، ادا میوزیم ءَ چہ کہ ما، سنگت ءَ مارا ایاز جان ءَ گوشتگ ات کہ استاد بیا ادا ما شمارا جاگہ دئیں، ٹھیک ہے؟ ما اتکگیں میوزیم ءَ، ماشاءاللہ باز شریں ماحولے۔ او ادا ما مثلاً بچکاں کلاس دیگ ءَ ایں۔ او وتی سپورٹ ءَ مثلاً مارا گورنمنٹ ءَ چہ ہچ چشیں فنڈے چیزے نہ رسگا ایں۔ انکہ تنا وہدے مثلاً مارا ادا فنڈے برسیت تو گڑا پیس میس نہ باں۔ فی الحال ما بچکان ادا نشت کلاس دیگیں میوزیم ءَ، مثلاً شریں ماحولے، شریں طریقہ اے، شریں جاگہ، سیفٹی جاگہ اے۔ مثلاً ما میوزک ءِ کار بوگا آیاں، شاگرد تقریباً مئے 20 ءَ برز شاگرد آں۔ ہرچی وتی ٹیما کئے تو کلاس زوری۔ ما ہمے وڑا بچکاں کلاس دیگا آیاں۔ ہاں، چو کسے ما باجہ ءِ علاوہ بینجو کمو کمو چو بچکاں ہیل داتا، بلے چونکہ ما بینجو ءِ جنگا چو باز شے نہ آں، بلے ما پنجگ سرگم وغیرہ پیش داشتگاں۔ من باجہ و طبلہ گیشتر مردماں ہیل دیاں۔ باہدیں زیمر ہیل کنگ لوٹی، بلے مثلاً مئے اے نوجوان جنریشن کہ ایشانا زیمر چہ گیشتر گانا شوق ایں۔ آ کہ گانا ہیل کنگ لوٹاں، بلے آ مئے زیمر نہ سکاں، آ ہیل نہ کناں، بس ہمے گانا جناں۔ بایدیں بلائیں ادارے ادا بایدیں جنک بچک بیاں، ایشانی جدائیں کلاس بہ بنتیں۔ باقاعدہ ہیل بکناں زیمرا، بلے زیمر ہیل کنگ واسطہ دل دارگ لوٹی، صبر کنگ لوٹی۔ اے دو روچی یا دو ماہی یا سالی کارے نہ ایں۔ زیمر ہیل کنگ واسطہ کم سے کم یک شاگردیا کم سے کم 5 سال بہ بی۔ بالکل اے راستے گپے ہم وڑ بہ بی۔ من لوٹاں کہ ادا مثلاً ہمینچو کہ ازمکار ہستاں، مثلاً چاہے بینجو والے بہ بی، طبلہ والے بہ بی، یا کہ سروزی بی یا تمبورگی بہ بی، اشاں باقاعدہ مئے گورنمنٹ اشانا معاوضہ بداں، اشانا بداری، اشانا باقاعدہ نوکری بداں، اے بباں، بے اشاں ادا میوزیم نہ بی، چونکہ اشی واسطہ مردم لوٹی، بے مردم نوں مردم یا شاگرد کا منا گٹار سکگی، گٹارسٹ نی، شاگرد کہ منا مثلاً بینجو سکگی، بینجو جنوک نی، اگر بینجو والا است، انا زر کے داں، انا معاوضہ کے داں، نوں اشانا کہ گورنمنٹ نیمگا نوکری رسی، گڑا اے میوزیم آباد بی۔ اشانی ضرورت ایں، باید ایں، ادا شریں شریں ازمکار ہستاں، انا کار بگرنتے باقاعدہ انا ادا اشانی ضرورت ایں میوزیم توکا۔ ادے اے میوزیم بلوچانی یک شریں جاگہ اے، شریں مثلاً ہیل کنگے یک سہولتے ہستیں۔ باید گورنمنٹ چہ دست بگی، اے مردماں، اے استاداں بداری تو اشانانی واسطہ نوکری ہما ذمہ بزوری تو گڑا اے زیمر دیما رو، گڑا اے میوزک دیما رو، گڑا اے کلچر دیما رو، نہ تو نہ اے کلچر دیما نہ رو۔ و دومی مئے نوجواناں کہ مثلاً اے صرف گانا جننت، تہنا بس منا گانا جنگی انا۔ اے زیمر تہنا اے آواز وشی ایں مردمانی، باقی آئی تو فنی صلاحیت نیست۔ باقاعدہ باید اے نوکی جنریشن اے فنا بسکیت، اے علما بسکیت تو نو دیما بروی۔ باندا ما ادا اتکگیں کہ ما گوشیں اے فن کہ مارا استاد ستارا داتا، باید اے قوم شیا ہیل بکنت۔ نوں منا چیزے شاگرد ہستاں کہ منا انچو امید ہست کہ اے علم آنی کرا مانیت، بشرط کہ آ ثابت قدم بہ باں، ہیل بکناں، مرواں، گڑا اے استاد ستار ءِ علم ادا مانی، نہ تو ہمے وڑا گار و بیگواہ بی۔ استاد شوکت مراد ءِ گند ءُ نند ءَ رند کیچ آرٹس کونسل ءِ ازمکاراں گوں میڈیا ٹیم ءَ گپ جنان ءَ گوشت۔ السلام علیکم۔ مرچی ما وتی سجہیں سنگت اتکگاں کیچ کمپلیکس، کلچر سنٹر تربت ءَ۔ اے ادا بازیں کلاسے وانینگ بی، آرٹ ءِ بارہ، میوزک ءِ بارہ، اے سے سیکشن آئیں، مطلب میوزیم، لائبریری و آرٹ ءِ بارہ۔ او ادا میوزیکل کلاس لگگاں، شر شریں استاد ہم آگاں۔ او ادا فیمیلانی ہم الگ بندوبست استیں۔ مطلب اشیں ادے عوام آ گوں، ادے ہما کہ شوق داراں یا ساز ءِ شوق داراں یا آرٹ ءِ کجام بھی یا پینٹنگ ءِ کجام بھی حوالہ سکگ لوٹاں یا زانگ لوٹاں، ادا شر شریں آرٹسٹ استاں، استاد استاں، ادا سکارینگاں۔ او میوزیم ادا استیں، آثار قدیم ایں، درستیں سامان چیز ادا ایراں۔ او من گوں اے مخلوقات ءَ وتی ہمے دست بندی ءَ کنی کہ بایدیں بیاہاں ادا گیشاں چہ گیش بہر بزوراں، پرچا کہ اے کلچر ڈیپارٹمنٹ دیما روتیں، مئے کلچر دیما رو، و مارا وتی کلچر ءِ واسطہ ہر وڑا محنت کنگی ایں، پرچا مئے ثقافت، مئے دود، مئے ربیدگ درو ہمے سسٹمانی توکا کاہنتیں۔ و بازیں مئے سنگتے ہستیں کہ آئی ءَ را شوقیں، آ لوٹی ما کراچی، لاہور یا اسلام آباد یا چشیں علاقہاں بریں بوانیں کہ آ اودے سسٹم ہستاں، بلے انو اللہ ءِ شکر ایں ادا درائیں اے سہولت ہستاں۔ و مردم آگاں، بھر زورگاں، اسٹوڈنٹ لائبریری ہستیں، درستیں سسٹم ہستاں۔ و ما شما درستانی منتوار اوں و ما ہمے ریکویسٹ ءَ کنیں کہ درستیں سنگت بایدیں بیاہاں ادا بہر بزوراں، کسے ءَ را اے بارہ شوق ہستیں۔ مرچی ما اتکگاں کیچ آرٹ کمپلیکس ءَ۔ و ادا ماشاءاللہ یک خوشگواریں ماحولے جوڑ بوتا۔ ادا باقاعدہ میوزک ءِ کلاس گرگ بوگا ہاں، آرٹ ءِ کلاس گرگ بوگا ہاں۔ میوزک ءِ استاد، استاد شوکت مراد کہ آئی ءَ را پورے قوم سرپدیں، آئی ءَ را زانتیں کہ آ ادا میوزک وانینگا ایں۔ و آرٹ ءِ استاد، استاد زباد کہ آ گولڈ میڈلسٹ ایں، آ ادا آرٹ سکارینگا ایں۔ ما قوما گوں ہمے دستبندی کناں کہ آ بایدیں وتی گونڈواناں بیاراں، اے پناں چہ پائدہ چست بکناں۔ شمئے منتوار۔ بلوچستان ءِ تہا کوئٹہ ءَ رند ضلع کیچ اولی ضلع انت کہ آرٹ و پینٹنگ وانینگ بوہگ ءَ انت۔ کیچ آرٹس کونسل ءِ وفد ءَ آرٹس ءِ کلاس دورہ کت و شاگرد و مکتبیانی ڈرائنگ و کار چارتاں و شاگردانی دلبڈی کت۔ آرٹسٹ زباد بلوچ یک محنتی ازمکارے و شاگرد چرآئی ءَ چہ باز وش گندگ ءَ اتکنت و آئی ءَ کلچر کمپلیکس ءِ دیوالانی سرا باز جوانیں پینٹنگ جوڑ کتا و زباد ءَ گوں کیچ آرٹ کونسل ءِ میڈیا ٹیم ءَ گپ و تران کت۔ منی نام زباد بلوچ ایں۔ ما کلچر سنٹر ادا تربت ءِ توکا یک ایز اے آرٹ ٹیچر آں۔ و ادا ما کلاس، آرٹ ءِ کلاس بندات کرتا۔ مئے نوں دومی ٹرم ایں، یک ٹرمے پیسرا ما ختم کرتا و 3 ماہ کورسے۔ انوں ما دومی ہمیشی چلگا ایں شریں وڑیا و شریں بازیں رزلٹ مارا پیداک ایں کہ شر شریں ادا آرٹسٹ در آیگا ایں۔ ما 3 ماہ توکا مطلب شریں ہما بیسک چیزانی سرا ما کار کنگا ایں۔ بیسک چیز ءِ مراد ایش ایں کہ ما اسٹل لائف ءَ گراں، اسٹل لائف ہما بے جانیں چیزانی سرا ما شروع کناں کہ لائن ءِ سرا شروع کناں یا کہ ہمے نوکیں آرٹسٹ یا کہ نوکیں سکگ ءِ واسطہ کسے کیت آئی ءِ واسطہ مشکل مہ بیت۔ تو بنیاد ءِ بیسک آرٹ ءِ توکا ضروری ایں۔ ڈرائنگ آرٹ ءِ گوشاں ریڑھ کی ہڈی۔ اگہ تئی ڈرائنگ سک مضبوط بہ بیت تو اگہ کلرے باندا بریچے، مرچی ایبسٹریکٹ آرٹ ءِ سرا تو یک تھیوری، یک چیزے دات کنے۔ او بلے مئے سوسائٹی، مئے معاشرہ ہمدا صرف محدودی ایشرا یک فوٹو یا او نزان کہ ایشی ویلیو چے ایں۔ او تربت توکا مطلب خاص کر انو ما گندگا ایں، او نوجوانانی توکا شریں یک رجحانے پیداک ایں او دیما کوشش کنگا ایں۔ او ما اسٹل لائف، لینڈ اسکیپ او پورٹریٹ سرا، سے ماہ سرا ما فوکس ہمے چیز سرا ایں۔ اچی پد ما رنگ نیمگا رواں۔ رنگ نیمگا پدا ہمیشہ نہ چاراں کہ کجام میڈیم توکا اسٹوڈنٹ کجام چیزا کار کنگ لوٹی، و ما کوشش کناں وتی جہدا ببراں۔ آرٹ ءِ کلاس ءَ رند وپدا دمبورگ ءِ استاد زاہد سعدآبادی ءِ کلاس چارت۔ زاہد سعدآبادی 8 ماہ انت کہ کیچ میوزیم و کلچر کمپلیکس ءَ وانینگا انت۔ آئی ءَ گوں میڈیا ٹیم ءَ گپ جت و گوشت۔ السلام علیکم گلیں چاروکاں و منی خاص ہما استادیں مردماں کہ آہاں فن سیکھتگ، چاہے بینجو بہ بی یا کہ سروز یا ردم یا کہ تمبورہ، مئے بلوچی ءِ توکا کجام کردے کہ آہاں ہستیں، من درستاناں گوں دستبندی کناں کہ من شمئے کستر زاہد سعدآبادی، منا واجہ ایاز صاحب ءِ لک منت ءَ گراں کہ آئی ءَ ادا مارا جاگہ داتا کلچر میوزیم ءَ ادا۔ او 6 7 ماہ چہ برزیں ما ادا کار کنگا آں کہ منی ہرچی علمے کہ منی توکا ہستیں، اے تمبورگ ءِ یعنی توکا ما کمو ہرچی کہ منی زانت ایں ما وتی شاگردانا سیکارینگا آں۔ او درستیں استادکارانا ما گوشاں و دستبندی کناں کہ بیاہاں وتی سر و سوجاں گوں ما راہی بکناں تو مئے گوں ما کار بکناں گوں۔ پرچا کہ مئے شمئے درستانی بنجل و لوگ بزاں کدو ہمے کلچر میوزیم ایں کہ ما وتی فنا دگہ دیمیا ببریں و شنگ و تالان بکنیں۔ باندا روچ ما کہ رویں چہ دنیا، ما وتی علما وتی ہوریا ما بریں گوں۔ و دومی گپ اش انت کہ او سرکار کہ ہستیں، مئے کلچر میوزیم ءِ سربراہان کہ ہستاں، ما آہاں گوشاں کہ مئے فنکار کہ ہستاں، اے چو ضائع مہ بنت و چو تکلیف مہ باں، اے امروز ءِ توکا کہ آہاں بلاہیں علمے سیکھتا، آہاں یک نوکری ءِ شکلا یا کہ وظیفہ ءِ شکلا آہاں بدینت و ادا بلوٹائیننت و کار بگراں، تاکہ اے علما شنگ و تالان بکننت و بہر بکننت۔ شمئے درستانی لک منت وار۔ آرٹ ءِ دیمروی ءِ واستہ کمشنر مکران و کیچ کلچر سینٹر ءِ کمک ءَ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹس ءَ پہ ادارکی کلچر کمپلیکس ءِ تہا کارگسے دئیگ بوتگ۔ بیائے بچارت کہ معصومہ شاہین وتی آرٹ اکیڈمی ءِ بابت ءَ چے گوشیت۔ السلام علیکم، من معصومہ شاہین، شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ ءِ چیئرپرسن۔ انوں مئے اکیڈمی کیچ میوزیم ءِ توکا پچ بیتا، ہو مارا ادا جاگہ رستا۔ مئے اکیڈمی ءِ مول مراد اشیں کہ ما آرٹسٹاں پروموٹ بکنیں و آیاں یک پلیٹ فارمے بدییں کہ آ شریں وڑی ءَ کار کت بکناں و دیما آرٹ ءَ پروموٹ کت بکناں۔ چوشکہ ما کار کنگا ایں پینٹنگ ءِ سرا اور بکانی سرا، میوزک ءِ سرا ہم ما کار کنگا ایں۔ اور ایشی ءَ ابید کلچر کمپلیکس ءِ توکا ہم میوزک ءِ کلاس ہم بیگا آیاں اور لائبریری ہم استے۔ ادا اوور آل آرٹ ءِ حوالہ ءَ سجیں چیز شمارا دست کپنتے۔ سلامت بات۔